حسینیت، یزیدیت، مولا علی دے قاتل تے لعنت، پاک حسین دے دشمناں تے لعنت۔ نعرہ حیدری۔ ماشاءاللہ۔ سورۃ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ الٰہی، اس کلام دا ثواب، نذر و نیاز دا ثواب، ذکر دا ثواب، بطفیل 14 معصومین، بانیان دے، مرحومین دے روح پرفتون نوں عطا فرما۔ جنہاں آمین نہیں آکھی، آمین آکھݨ دی کوشش کرنی ہے۔ جتنے بھی مومنین مومنات چلے ڳئے ہن، مالک انہاں دے درجات بلند فرما۔ الٰہی، ملت دے اسیران نوں رہائی عطا فرما۔ شیعان علی دی محافظت فرما۔ بہت بڑی دعا ہے، یوسف سیدہ، ولی العصر، بقیۃ اللہ، حجۃ القائم دے ظہور اچ تعجیل فرما۔ آمین۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔ 12ویں آقا دی آمد و سلامتی دی خاطر بلند صلوات۔ صل علی محمد۔ آمین۔ مالک مومناں دی حفاظت فرماوے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی نور قلوبنا بولایۃ آل محمد۔ صلوات۔ صلوات ایسا عمل ہے، اللہ بھی محمد و آل محمد دی ذات تے صلوات پڑھدا ہے، مل کے سارے بلند صلوات۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، رسول دی ذات تے صلوات۔ صل علی محمد و آل محمد۔ ایں سطر تے اپݨے عقیدے دا اظہار کرو۔ علی والے تشریف فرماؤ۔ الصلاۃ والسلام خليفته وابن عمه علي بن أبي طالب، أمير المؤمنين، نعرۂ حیدری۔ یا علی، تیرے مومن وسدے راہون۔ جنہاں آمین نہیں آکھی، او وی وسدے راہون۔ رسول دا فرمان ہے، میرے بھرا علی دی مودت حلالی تے حرامی دی پہچان دا سبب۔ جوانی، ہتھ کھول کے، ہتھ کھول کے، حیدری۔ زينة المسجد والمنبر، فاتح الوحد والبدر والحنين۔ وبير العلم أبي الحسن والحسين، کݙاہیں تاں وسدی ہئی۔ بسم اللہ۔ جی میں نوکر، میں ہزار دفعہ آکھاں، جنہاں دی ہائے نکل ڳئی۔ خان جی جنہاں دے ہتھ بلند ہوئے، اے تہاݙے دلاں چ قبر امام حسین ہے۔ بسم اللہ کراں۔ طولانی مجلس دا وقت نہیں۔ بسم اللہ کراں۔ ملنگ ہن، عزادار ہن، آہدن وت آکھ، جݙاں وسدی ہئی تاں تݙاں دروازے تے دربان ملائکہ، جݙاں اڄڑی ہے چھتری شہراں چ برقع کوئے نہ۔ او تہاݙیاں زندگیاں ہوون، تہاݙیاں زندگیاں۔ بسم اللہ کراں۔ نیاز حسین ہتھ کھول ݙیو جیڑھے ٻدھی ٻیٹھے۔ سارے عزادار ہو۔ گھروں ٹر کے آئے ہو۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں، مرید خان، میں ہزار دفعہ آکھاں۔ میرا 23 سالاں دا تجربہ ہے لالا جی۔ چہرہ سوہݨا لڳدا ای بتول دے پتر دے ݙکھاں تے رووݨ نال۔ وی اللہ لیا، تہاݙے رووݨ تے پابندی نہیں، پابندی علی دی دھی تے ہئی۔ ویر دا ناں مٹی تے لکھ پیا، آکھیا کوئی مسافر ماریا آ ڳیا، رووݨ نہیں ݙیندے، بھرا ای میرے مارے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، جی میں نوکر ہاں، بسم اللہ کراں۔ اے تاں اللہ عزت ݙتی، امت ݙکھ ݙتے۔ قرآن دی قسم ہے، غدیر مہنگی پئی علی دیاں دھیاں۔ ایں دنیا توں سارے روندے ٹرے۔ ماں دربار چوں خالی ولی۔ پڑھݨ آلے سطراں عرض کرنی ہونی۔ تہاݙے دلاں چ قبر امام حسین ہوندی۔ جیڑھے حیران ہو کے ٻیٹھے سݨدے ہو، میرے ترنم دا ناں ذاکری نہیں۔ تیری ہنج دا نام ہے مجلس حسین، چونکہ دلاں چ قبر امام حسین۔ عزت آلے مومنو، آواز آندی ہے، ہک لحظہ میکوں قتل نہ کر۔ جنہاں دے ہتھ اٹھی ڳئے، سمجھ ڳئے۔ بسم اللہ کرا۔ سارے عزادار ٻیٹھے ہو۔ بسم اللہ کراں۔ سائیں، کدی کوئی مقتول قاتل نوں نہیں رکیندا۔ ایݙا بتول دا پتر غریب ہے، آہدا ہک لحظہ میکوں قتل نہ کر، تے مینوں کرݨ لے استقبال، میرا نانا آ ڳئے۔ وچ کربل دے گھن دھی دکھیا کوں۔ اڳلی ڳل روئیندی کیڑھی، آہدا دل نازک ہوندن ٻہوں ماواں دے، تے دنیا تے قائم مثال، میکوں ماں دے سامݨے آ قتل نہ کر، میݙے چھوڑ دے سر دے۔ میں نہ کراں، چاچا پتراں دی زندگی ہووی، بسم اللہ کراں۔ دل نازک ہوندن ٻہوں ماواں دے، دنیا تے قائم مثال، میکوں ماں دے سامݨے قتل نہ کر، میݙے چھوڑ دے سر دے۔ اچھا، اچھا، میں نوکر ہاں، میں نوکر ہاں، تہاݙے جو دل دا درد ہے۔ اوئے دل نازک ہوندن ٻہوں ماواں دے، دنیا تے قائم مثال، میکوں ماں دے سامݨے قتل نہ کر، میݙے چھوڑ دے سر دے وار۔ میں ݙٹھا ہے کنا حیران ہو کے سݨیے، آئے سارے روون۔ اوئے دل نازک ہوندن ٻہوں ماواں دے، تے دنیا تے قائم مثال، او میکوں ماں دے سامݨے آ قتل نہ کر، میݙے چھوڑ دے سر دے۔ ایک دعا ہے، مولا دی غربت دا الٰہی واسطہ ای۔ انہاں لوگاں نوں اتنا رزق ݙے، اسے سال دھیاں تے بھیݨیں رلا کے او شہر ونڄ ویکھے جتھاں 70 قدم تے بھیݨ کھڑی رہی ہے۔ بسم اللہ کراں، جنہاں دی ہائے نکل ڳئی ہے، سارے میرے سامݨے عزادار ٻیٹھے ہو۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، ست قدماں تے سئیں دھی کھڑی رہی۔ بسم اللہ کراں، ڈھیر سارے ہتھ مومناں دے سر تے آئے ماتم واسطے۔ جݙاں لوگ کربلا ویندن نا، چاہے ڈھلی ہوئی رات ہووے بھائی جان، چاہے رات دے 2 وڄے the time ہووے، سالار حکم ݙیندا ہے ہر زائر نوں، چاہے بارش وسدی پئی ہووے، چاہے پوہ ہووے، چونکہ میں پہلی دفعہ ڳیا ہمی، مینوں نہیں پتہ کربلا یا قدم، بارش وسدی پئی ہے، جنوری دا مہینہ، پھر ٹھنڈ۔ انہاں آکھے فوری غسل کرو، تے غریب دی ذری تے ونڄݨے۔ کئی زائرین ٻول پئے۔ شاہ جی، انہاں آکھیا، صبح زیارت کریسوں؟ انہاں آکھیا، نہ۔ جݙاں مومن نیت کردے جو میں کربلا ونڄاں، نیت پاسپورٹ نہیں، ویزا نہیں، جݙاں نیت کردے، اس ویلے توں گھن کے مومن دے کربلا پہنچدے تک باب حبیب ابن مظاہر تے کھڑ کے انتظار کر کے آہدن، کݙاں آسیں مینوں بھیݨی دے پرسے ݙیوݨ، کݙاں آسیں مینوں علی اکبر دی مکاݨ ݙیوݨ۔ خدا گواہ ہے، جیڑھے لوگ ڳئے انہاں نوں پتہ ہے، جیڑھے نہیں ڳئے مولا گھن ونڄے۔ بسم اللہ کرا۔ ہر مقام تے لوگ روندن، ہر مقام۔ کئی او جائیں ہن جتھاں اکھیں نہیں وسدیاں۔ جلال، ہیبت، شانات مومنین۔ تے اکھاں جتنیاں بھی مجبور نہ وسن، پھر لوگ بڑا روندن جݙاں کوفے ویندن۔ اے دنیا میرے مولا نوں غریب پیش کیتا ہے۔ علی مولا مزدور نن۔ اے امیہ دی تاریخ۔ اتنا مشکل وقت میرے مولا گزارے۔ کتاب میرے کول ہݨ وی موٹر وچ موجود ہے، جیڑھے شیعہ تے ظلم ہوئے۔ مولا علی فرمیندے ہن، کݙاں او ملعون آسی جیندی وجہ توں میں شہادت دے رتبے تے فائز ہوساں۔ مولا فرمیندے ہن، بہتر آئی میں شہادت دے رتبے تے پہنچ ونڄاں، مینوں ہر بندے کوں جواب نہ ݙیوݨا پووے۔ تاریخ پڑھ کے ݙیکھو۔ میرے مولا دیاں 19 جاگیراں۔ میرے مولا غریب نن۔ ہاں، مختلف شعبیاں اچ۔ کسے مجلس تے پھر تعارف کریساں، 19 جاگیراں مختلف شعبیاں اچ میرے مولا نے وقف کر ݙتیاں غریباں مساکین واسطے۔ اور قرآن دی قسم ہے، جناب ابو طالب بہت بڑے رئیس ہن۔ اے یزید دے پیو دی سازش ہے، تاریخ ماضیین لکھی ڳئی۔ قرآن دی قسم ہے، اتنا جناب خدیجۃ الکبریٰ دا تاں سݨا نا، بہت وݙا مال تجارت تے ویندا ہے۔ اصل حقائق نہیں ݙسے۔ ابو طالب جناب ابراہیم دے وصیاں چوں ہک وصی دا نام ہے۔ اتنا مال ویندا ہئی۔ عرب دے راہزن ڈاکو، میں بالکل ویݨ دے قریب آ ڳیا۔ میں ہک اپݨے مضمون نال اے ٹچ ݙیوݨ لڳا۔ راہزن لٹیندے ہن ڈاکو۔ حضرت ابو طالب چونکہ کلید بردار کعبہ ہن، کعبے دے مالک اے ہاشمی ہن۔ اور جناب ہاشم دا لنگر جیڑھے لوگ مسافر کھان، اگر کھاݨا کہیں کوں لبھدا ہئی تاں او ہاشمیاں دا گھر ہئی۔ لوگ عزت دی وجہ توں ہاشمیاں دے مال نوں نہ لٹیندے ہن۔ 80,000 اٹھ تجارت دا جناب خدیجۃ الکبریٰ دا ونڄݨا، لیکن اپݨا سارا مال سپرد کردی ہئی حضرت عمران دے۔ جناب خدیجۃ الکبریٰ توں تاریخ والے لکھا ہے، بڑے تاجر دا نام ہئی حضرت عمران۔ شاید کئی بندے گھبرا ڳئے۔ اوئے پتر، پیو ابو طالب ہئی تاں جعفر طیار رئیس ہن۔ اے وکھری بات ہے، تاریخ نہیں پڑھی ڳئی۔ 19 جاگیراں، آبیار علی مشہور ہے، باقی جاگیراں بس۔ تے جݙاں گھر ونڄو کوفہ، قرآن دی قسم ہے، بڑا لوگ گریہ کردن۔ میں زندگی دا ایݙا وݙا بابا منظور شاہ جی گریا، اتھے کوفے ݙٹھے۔ انہاں وکھایا جی، اے مولا دے پتراں دا حجرہ، چھوٹی جئی جگہ حجرہ، میرا خیال ہے چارپائی جتنی جگہ۔ تساں نال ہے؟ چارپائی جتنی جگہ۔ اے ہئی پتراں دا حجرہ۔ ہک چھوٹا جیہا صحن ہے۔ اس صحن توں پچھے ہک ہور حجرہ ہے، ہک ہور حجرہ۔ جیڑھی ڳل تے میں رنا ہم نا، میں پھر سوال کیتا، قافلہ ہئی اس ویلے بھائی ذریت عمران دا، جݙاں میں پہلی دفعہ ڳیا اتھے شاہ جی، ہکا ڳل ہوئی۔ انہاں آکھیا، انجینئر آئن پوری دنیا توں، ایدا طرز تعمیر ویکھ کے حیران ہو ڳئے۔ ڳل تاں ایہا ہئی، حیران ہو ڳئے۔ بھئی سائیں، ہک حجرے چوں ݙوجھے حجرے چ آواز نہیں آندی۔ اے ڳل میں سمجھا لئی، ہر اکھ وس پوسی، ہک حجرے چوں ݙوجھے حجرے چ آواز نہیں آندی۔ میں پچھیا، کیوں؟ انہاں آکھیا، علی بادشاہ دی غیرت دا تقاضا۔ میں آکھیا، گھر اچ تاں پتر ہوندن، جیڑھا نہ برداشت کردا جو میریاں دھیاں دی آواز پتر سݨن، پتہ نہیں جݙاں شرابی نال ٻولی۔ نہیں، نہیں، پچھلے احباب تھک پئے میرا خیال ہے۔ بسم اللہ کراں۔ نہیں، تھک پئے ہو، تھک پئے ہو، خیر ہے۔ مجلس کوں میرے تے مک نہیں ونڄݨی، نہ کوئی میں حرف آخر ہاں۔ جیڑھی ڳل تے رنے ہن پورا قافلہ، قرآن دی قسم ہے، کچھ بیبیاں جنہاں نوں پاݨی پلایا نے، بولو، اس گھر دی تاریخ پڑھ کے ݙیکھو۔ آپ رئیس دارین، لیکن جیڑھا اے گھر ہے، اے مولا نوں بھیݨ نے تحفہ ݙتا۔ شاید کئی بندے پریشان ہو ڳئے۔ اے ذاکری رہی نہیں، لوگ ہݨ نہ ترتیب سݨدن۔ ہاں، زمانہ ہی بدل ڳیا۔ چلو خیر ہے، مٹیاں تے ٻہہ کے رووݨ والے سادات مومنین۔ اے تحفہ بھیݨ ݙتا ہے۔ چٹی ݙاڑھی والے بزرگاں، جنہاں لوگاں پراݨی ذاکری سݨی ہے، نوجوان سݨ لوین تو بہت بڑی بات ہے۔ عزت والے سادات مومنین، اے گھر ایݙو دربار ہے، اتھاں مسجد کوفہ ہے۔ گھر ݙیکھو تاں ویران ہے۔ میں پچھیا، ایہ کئی ویرانی ہے؟ سانوں قافلے دے نائب سالار آکھے، ایہا جا ہے جتھاں ہر روز کتا تخت تے ٻہہ کے پچھدا، عالیہ اتھائیں شہزادی بݨ کے رہی ہے؟ یار ہتھ کھول لیسو جیڑھے ٻدھی ٻیٹھے ہو، یار حیران ہو کے نہیں سݨیندا، میں چار ہی ویݨ کرنے۔ بسم اللہ کرو۔ اتھائیں شہزادی بݨ کے رہی ہے۔ او کیہو جیہا ویلا ہوسی جݙاں زمانے دا بے غیرت پچھے۔ غیرت منداں، ہک ݙو دن نہیں رہی کوفے۔ 40 ہجری، علی بادشاہ دی منگی ہوئی دعا مستجاب تھئی۔ میرے مولا علی دی شہادت تھی ڳئی، بخت ڈھل ڳئے۔ آخری وطناں والے وطناں تے ول ویندن۔ جݙاں علی دیاں دھیاں وطن ونڄݨ لڳیاں، او عورتاں جنہاں بی بی کول قرآن پڑھیا ہئی، بی بی کول درس شریعت سکھا ہئی، او واپس ولیاں۔ ہر عورت بی بی تے سوال و جواب، ہم کلام ہن۔ ہک بی بی the نوکرانی ہے، جیڑھی بی بی دے حفظ و مراتب، رعب، عزت، عظمت، عصمت دی وجہ توں کجھ سوال نہ کر سڳی۔ لالا، ہتھ نوں چھیڑی نہ، توجہ میرے والے پاسے۔ مسائل، اے ڳلاں غور نال سݨیاں کرو۔ صرف مجلس اچ کلے وجود دا ہووݨا کافی نہیں ہوندا، ڳل نوں سݨنا، سمجھݨا چاہیدا ہے۔ آخر سفر جو کر کے آئے ہو، دور دور توں آئے ہو، عزت والے لوگ ہو، سوال کر کے پچھدیاں بیٹھیاں، لیکن اے ٻولی نہیں۔ کچھ لوگ نہیں ٻولیندے، کچھ بیبیاں حفظ مراتب دی وجہ توں۔ بی بی آہدی، نوار، ہر کوئی ٻولیے، توں نہیں ٻولیندی، کوئی آکھݨا چاہنی ہے بات؟ آہدی بی بی، آکھاں تاں کیا فائدہ؟ بی بی آہدی ہے، آکھݨا کیا چاہنی؟ آہدی بی بی، منگݨا کجھ نہ چاہنی۔ کیا آکھیساں؟ بی بی، ہک دل اچ ارمان ہے، تساں اتھائیں کوفے رہندے، میں تہاݙی زیارت کراں۔ تساں مدینے پئے ویندے ہو تے میں تہاݙی زیارت توں محروم ہو ڳئی۔ دھیاں نماݨا مال ہوندین، دھیاں پرایا مال ہوندین، جنہاں دی ہائے نہیں نکلی۔ میں بی بی روواں نہ تاں کیا کراں؟ ہو سڳدا ہے مینوں کوئی نہ آوݨ ݙیوے مدینے، تہاݙی زیارت نہ کر سڳساں۔ علی دی دھی دا چہرہ افسردہ ہویا مزید۔ بی بی آہدی ہے، نوار نہ گھبرا، جے کوئی نہ آوݨ ݙیوی، میں وعدہ پئی کردی ہاں، کجھ عرصے بعد میں تیرے شہر اچوں ہم شکل پیغمبر دی بارات لے کے گزرساں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، اے معیار ہے تہاݙا، اس انتظار اچ کھڑا۔ جوانی ماݨو، زندگی ونڄے، بسم اللہ کراں۔ جی بسم اللہ کراں۔ میں ہزار دفعہ آکھاں، سلام ہے جیڑھا مومناں دے ہتھ ماتم واسطے اٹھے۔ میری زندگی ہوئی۔ بھائی جان، میں تیرے شہر اچوں بارات لے کے لنگھساں۔ آہدی ہے بی بی، بی بی کݙاں؟ بی بی آہدی ہے، 61 ہجری۔ بی بی، ݙینہ کیڑھا ہوسی؟ بی بی آہدی ہے، محرم دا عشرہ ثانی۔ کسے دن تیری میری ملاقات ہوسی۔ اچھا بی بی، میں تہاݙی نوکرانی ہاں، زیارت تاں تہاݙی ہووݨی ہووݨی۔ میرے گھر قدم رنجہ فرمیسو؟ بی بی آہدی، نہیں، وقت نہ ہوسی۔ بی بی، وقت کیوں نہ ہوسی؟ بی بی آہدی، میں تاں پور نوں جلدی ہوئی، تیرے گھر نہ آ سڳاں۔ شاباش، شاباش، ڈھیر سارے مومن رل ہن۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ میرے سامݨے ٻیٹھے تاں سارے ماتمی تے عزادار ہو۔ ہو سڳدا پور کوں جلدی ہو، سمجھ نہ سڳی۔ نوجوانوں، تہاݙیاں وسدیاں، بزرگوں، اکھاں دے وچ جیڑھی نمی ویکھ رہے ہیں۔ بی بی توں پچھس، آہدی بی بی، گھر جو نہ آسو، زیارت تہاݙی کتھاں کراں؟ بی بی آہدی ہے، بازار دے کہیں موڑ اچ آ کھڑے۔ ارمان راہسی جئیں ستر تے ہائے نہ کیتی، سمجھساں جو گھر دا بندہ سمجھ کے بے نظری کیتی۔ ڳل مک نہ ڳئی۔ بازار دے کہیں موڑ اچ۔ بی بی، تے بازار بند نہ ہوسن؟ بی بی آہدی ہے، او 36 ہجری یا 37 ہجری نہیں۔ بی بی آہدی ہے، جݙاں میں ہݨ آساں، بازار کھلے ہوسن۔ اتھے سمجھ ڳئی، اتھے سمجھی جو میرے گھر تاں نہیں آندے۔ بی بی، رات دے وقت آسن؟ بی بی، میں چراغ چا کے میں تہاݙا استقبال آ کریساں۔ بی بی آہدی ہے، چراغ او ڄلیندن جتھاں اندھارا ہووے، جݙاں میں گزرنا ہے تݙاں چٹا ݙینہہ ہوسی۔ میں ویکھ رہیا کنہاں دی ہائے نہیں نکلی، میں تیرے شہر اچوں بھرڄائیاں تے بھیݨیں نال۔ آفرین بھائی، آفرین۔ بی بی، زیارت تہاݙی ہو۔ عالیہ سیݨ دا حکم ہئی۔ یار جمعہ خان، بی بی نوں پتہ ہئی جو آوݨے۔ پھر بھی مایوس ولی، ہک دل خواہش ہئی جو میرے گھر نہ آ سڳسے۔ اے چاچا ولدی پئی ہئی۔ کریم کربلا، خلیل کربلا، والی دارین، کائنات دا محسن۔ ایہے لفظ ہی آکھاں نا، ٻولو۔ جیندے بارے رسول فرمیندے ہن، میری رسالت دے پھول دا نام حسین ہے۔ امام حسین دی نگاہ پئی۔ سݙن، نعمان، واپس ول۔ بیٹا کیوں پریشان پئی ویندی؟ مولا تیݙی بھیݨ دیاں راز بھریاں ڳالھیں۔ خواہش ہئی بی بی آوݨا، زیارت نم کر سڳدی۔ بی بی آکھے میں تیرے شہر اچ آساں تے پھر زیارت کرنی ہئی، زیارت نہیں ہو سڳی۔ بی بی آہدی ہوسی، چراغ میں آکھیا چا کے آساں۔ بی بی آہدی بازار ہی کھلے ہوسن، آوݨے چٹے ݙینہہ۔ مولا ایہا ڳل نہیں پئی بھلدی۔ میرے مولا فرمایا نہ گھبرا، بھیݨ کوں مجبور نہ کریں، اڄ توں مطمئن ہو ونڄ۔ میں امام ہو کے تیرے نال وعدہ پیا کرداں۔ بھیݨ آسی بعد اچ۔ میں پیا وعدہ کرینا، 61 ہجری جݙاں 10 دا ݙینہہ لہہ ونڄی، میں تیرے شہر اچ، شہر نہیں، تیرے گھر اچ ہک رات قیام کریساں۔ مولا نوکر انتظار کریسی، فرمیندن فکر نہ کریں، جتھ جا مل ڳئی میں اتھائیں رہ پوساں۔ جنہاں نوں سطراں یاد ہن نا، او پہنچ ڳئے، انہاں دے ہتھ اٹھی ڳئے۔ یاد ساریاں نوں ہن۔ کئی بسم اللہ کرݨ، کئی شرمیلے مزاج دے ہوندن، نہیں رو سڳدے۔ تیرے رووݨ تے پابندی نہیں، پابندی علی دیاں دھیاں تے ہئی جنہاں نوں رووݨ کوئی نہ ݙیندا۔ مولا دے سامݨے ہک بندہ منہ تے بسم اللہ کرݨ، جوانی ماݨے، کپڑا ݙے کے رونے، مولا آہدن کپڑا منہ تے کیوں ݙتا ای؟ مولا شرم آندی ہئی۔ مولا فرمیندن توں سݨ کے شرم کیتی، منہ تے کپڑا ݙے کے رونے۔ کدی ویکھیا نہ بازار اچ ماں دا برقع کوئے نہ۔ کہیں ویلے اس بازار، کہیں ویلے اس بازار، کہیں ویلے اس۔ بس ویݨ پئے شروع کر ݙے۔ پچھس، وطناں والے وطن لڳے ڳئے۔ اس دے باپ نے ایندی شادی خولی ملعون نال کر چھوڑی۔ آؤ، ایہو ویݨ سݨاوݨ لڳاں۔ گزر ڳئے موسم، 61 ہجری، او 60 دی 28 رجب نوں ٹریاں، 2 نوں کربلا آ ڳئیاں، 5 یا 6 نوں اس کتے تیاری کیتی ہے۔ اس دور اچ چلو جنگ لڑساں، مال غنیمت ملسی۔ بیوی پچھس کیݙے تیاری؟ ایں آکھے کربلا۔ کیوں؟ آواز ایہ ساݙی ہک نمازی نال جنگ ہے۔ میں ثقیل لفظ نہ آہداں۔ ہاں، تساں ثقیل نہ سݨدے۔ میں تاں اڳے ثقیل پڑھیندے رہن تے میں بھائی اسبار دو غور نال ویہدا ٻیٹھاں، میں آکھیا لالا اڳے تاں پرچار کریندے۔ پھر کچھی اچ اگر نہیں سخت پڑھݨ ݙیوݨے تو پھر قانون ساریاں واسطے ہووݨا چاہیے۔ مڈیاں تے ٻہہ کے رووݨ والے سادات مومنین، بس ایہو ہی ویݨ ہے۔ غیرت منداں شوہر نوں پئی آہدی ہے، کیا ونڄ کریسیں جنگ اچ؟ مال ملسی۔ آہدی ہے جے دولت دی لوڑ ہے، اڄ پل انتظار کر، 11 دی رات جو آکھسیں میں کائنات دے مالک توں گھنا ݙیساں۔ جیندا ہتھ نہیں اٹھیا یا نہیں رنا، شاید تھک پیا۔ جو آکھسیں میں گھنا ݙیساں۔ او دارین دے والی ہن، منگݨ توں پہلے ݙیندن۔ آہدے نہیں، میں ونڄݨے۔ شوہر نوں آہدی ہے نہ ونڄ، آہدے ویساں ضرور۔ آہدی ہے اڄ ہے 5 محرم، یا 6 آئی تاں ٻولی ہے 6 محرم۔ ڳل تاں ترائے ݙینہاں دی ہے۔ جنگاں نوں دیر ہو ویندی ہے، جنگ چھڑ پئی توں دیر کریسیں۔ لیکن تینوں پتہ نہیں، 10 محرم دا ݙینہہ لاہݨے، 11 دی رات بھیݨیں توں نکھڑ کے پہلے میرے گھر حسین آوݨے۔ ہووے شیعہ تے اوندی ہائے نہ نکلے، میں سخت لفظ نہ پڑھ سڳدا۔ بسم اللہ کراں۔ ہتھ کھڑا کرو جیڑھے المال دے ماتمی ٻیٹھے ہو۔ اچھا، سارے ماتمی ہو۔ تائید پیا کرینداں، وت ہو ہی نہیں سڳدا، ہووے ماتمی تے وت شرم کرے۔ غیرت منداں، جیڑھے ویلے علی دیاں دھیاں دے انتظار اچ رہݨ والی شوہر آکھے میں ونڄݨے، آہدی ہے چلو ویندے تاں ونڄ، لیکن یاد رکھیں کوشش کریں ݙاہویں توں پہلے ولیں، میں تاں بتول دا پتر دروازے توں پہلے استقبال کرے، او میرے گھر دا مالک ہے، پہلے انتظار کریساں۔ الحمدللہ۔ جی بسم اللہ کراں، مل ڳیا حصہ۔ غیرت منداں، ٹر ڳیا کمینہ۔ اے کربلا آیا، غیرت مندو، 6 نوں مݨ دریا توں خیمے پٹے، 7 نوں پاݨی بند ہویا، 8 نوں تسیاں رہ ڳئیاں، 9 گزر ڳئی۔ جنہاں چپ کر کے ݙٹھا ہے، ناویں دا ݙینہہ چڑھیا ہے۔ انڳلیں تے ٻیٹھی گھنٹے ڳݨدی آہدی ہے، دیر نہ لاویں، جلدی آویں، نوکر مر ویسی آ۔ قرآن دی قسم ہے، جیڑھے ویلے ݙینہہ ݙاہویں دا چڑھے، پہلا ٹائم جݙاں علی اکبر لتھے، دروازے تے آ کھڑی ہے، ویہدی کھڑی ہے مدینے والے پاسے۔ ہووے شیعہ، تیری واسطے سطر پیا آہداں، قرآن دی قسم ہے، جیڑھے ویلے ݙاہویں دی دیگر اکبر دا بابا 13 ضرباں نال کٹھے تے چل پئی ہے سرخ ناری، پریشان ہوئی ہے، آہدی ہے، خیر ہووے، دور دا پندھ آ، نال بھیݨیں آئے۔ سفر اوکھا ہے، معرج البحرین دے موتی آوݨے۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ کمال ہے۔ میرے آ لوگ ٻیٹھے ہو، الحمدللہ۔ اللہ تہاݙیاں نسلاں نوں کہیں دا محتاج نہ بݨائے۔ سادات، بسم اللہ کراں، معافی ݙیسو۔ اوکھی جئی سطر تے اکبر دے بابے دا سر، بلکہ ایویں آکھاں، غیرت مندو، بتول دے پتر دا سر جدا ہویا۔ دھڑ کربلا، غیرت مندو، کربلا دی زمین نوں معلیٰ بݨا کے ستا ہوئے، بھیݨیں دے ویݨ پئے آندن۔ او جیڑھے ادب دی ذاکری سݨدے ہو، مرضی ہے تہاݙی، جنہاں دی ہائے اڄے ہی نہیں نکلی۔ میں آپ ہی پڑھݨے، آپ ہی پڑھݨم۔ رو پوسیں تاں بڑی بات ہے، نہ روسیں تاں وت ای مطمئن جیہا ذاکر ہاں۔ غیرت مندو، اکبر دے بابے دا سر، انہاں آکھیا کتھے لے چلیے؟ ایں سر دی وجہ توں انعام ملݨے ہے۔ اے سرخ اندھاری چل پئی ہے، کوئی سر چرا نہ لوے۔ خولی ملعون آہدے، مینوں ݙیو، میں گھن وینداں، سادات معافی ݙیسو۔ انہاں آکھیا جلدی کر لے ونڄ۔ نوکر نوں آہدے، جلدی کر، گھوڑا لایا۔ نوکر گھوڑا لائے، گھوڑے دی زین نال توبرا ہئی، جیندے نال وچ گھوڑے دا داݨا رکھدے ہن۔ مرضی ہے تیری اوئے غیرت مندو۔ انہاں کیا کیتا ہے؟ اکبر دے بابے دا سر توبرے چ رکھا ہے۔ ایݙوں جبریل پر ودھائے، آہدا آ میݙے استاد دا ٻچڑا، تیݙا ہک وال ترٹ پووے ہا، تیݙیاں بھیݨیں دے ویݨاں دے۔ کر کے نہیں روندے، تساں ہی علی دے شیعہ ہو۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ جون بھرا اکبر دے بابے دا سر، ایں گھوڑا بھڄائے، کوفے آئے، شہر دے ٻاہروں، شہر ہوندے ہن قلعہ نما، دروازہ بند ہئی۔ اے کتے دا ٻچہ آہدے، پیتی ہوئی شراب ہے، میں تاں مینوں نندر آ ونڄے۔ کوئی میݙے کول سر لے لوے، اکبر دے بابے دا سر ہے۔ غیرت مندو آہدے، ایݙے بازار بند ہن، دروازے بند ہن۔ آہدے گھر ونڄاں تاں مومنہ مر ویسی۔ غیرت مندو وت آہدے رات دے پردے چھاوݨ لے، جݙاں رات دھمݨ دے قریب آئی ہے، ایں کتے کیا کیتے؟ دروازے تے آئے، نوہار ستی نہیں، انتظار اچ آہدی ہے، کائنات بدل سڳدی ہے، آوݨا تاں اڄ اس۔ مینوں ممبر دی قسم ہے، میں بندہ ویہناں جیندا لوہے دا جگر نہیں تے ماتم کریندا ہے۔ اے آہدا ہے، ہݨ سم ڳئی ہوسی، لتھے گھوڑے توں اکبر دے بابے دا سر چایس، کنڈ پچھے رکھیس، کھٻی ہتھ نال دستک ݙتی ہے، اندروں پچھدی ہے، کون ہے؟ آہدا ہے، در لہا، میں کھولی ہاں۔ آہدی ہے، ہݨ اکبر دے بابے میݙے گھر آوݨا یا جا نہیں ہے؟ اے کتا آہدا ہے، آ تاں ڳیا ہے، تیݙے پہچاݨݨ دے قابل نہیں۔ ماتم کر لے، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ حسین نوں رووݨا نجات ہے۔ بسم اللہ کراں۔ جی، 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 میں نو کراں۔ اکبر دے بابے دی غربت تے رووݨ آلے دروازے تے آیا کھڑے، نوہار دروازہ کھولے۔ ایہے سطراں میں شکریال پڑھیاں۔ بابا حامد شاہ اٹھی کھڑے۔ اڳے کھڑی ہے بیوی، اے کنڈ پچھے سر لئی کھڑا ہے۔ آہدی ہے، ݙسا دیر کیوں لائی ہے؟ آہدا جنگ ہݨ مکی ہے۔ آہدی ہے، نس آیو سو، جنگ اتنی جلدی کیویں مک سڳدی ہے؟ آہدے نال تاں جنگ ہئی۔ آہدی ہے، ݙسا کیندے نال لڑیو؟ آہدے کوئی مدینے دا بادشاہ ہئی۔ آہدی ہے، کتنی فوج ہئی جیڑھے نال رلے؟ آہدے اوندے نال 72 ہئی، تہاݙے نال کتنی؟ غیرت مندو، اے سطر تے ویہناں ماتمی کتنے روندن۔ غیرت مندو، پچھدی ہے، تہاݙی کتنی فوج؟ آہدے لکھاں۔ اوندی کتنی؟ 72۔ ایہے لفظ میں ست دفعہ آکھین۔ اے واپس ہٹی آہدی ہے، کمینہ، لکھاں تے 72 دا جوڑ نہیں۔ آہدے کے ݙساں اوندی فوج دا جرنیل ہاں، جیندی لکھاں تے تک نہیں پوندی۔ آواز آندی ہے، وت ماریا کیوں ہے؟ آہدے نوہار اونوں بھیݨیں دی چپ کھا ڳئی ہے۔ آہدی ہے، اوندے نال نہ لڑنا، جیندے نال بھیݨیں آئیاں ہوئیاں۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ جی بسم اللہ کراں، اوندے نال نہ لڑنا، جیندے نال بھیݨیں آئیاں ہوئیاں۔ قرآن دی قسم ہے، نوہار روندی ہوئی اپݨے حجرے دو ڳئی۔ سید ہتھ کھڑا کرو، جیڑھے سید میری مجلس وچ ہو۔ بابا منظور شاہ جی، ظفر شاہ جی، بھائی جان، بابا جی، معافی ݙیسو، جون صاحب، میں کیا ݙساں، اللہ بابے درجات بلند کری۔ آخری ویݨ اے ویندا ہے، نوہار ٹری ہے حجرے آلے پاسے، اے گھر دے چواں کونے اچ ݙٹھس۔ آہدے سر کتھے لکاواں، اے مومنہ مر ویسی۔ غیرت مندو، میں ویہناں کتنے مومناں دے ویݨ بلند ہوندن۔ مینوں حسین بادشاہ دی غربت دی قسم ہے، اس مناسب مقام ایویں ݙٹھے، گھر دے چوتھے کونے چ اینوں تنور نظر آئے۔ جیڑھے نہیں رلے، اکبر دے بابے دا سر تنور اچ رکھا ہے، آپ کھاݨا کھاوݨ ٻہہ ڳئے۔ یار، تیرے مذہب اچ ماتم جائز ہے، سارے سر دا پرسہ کرو، آکھو ہائے حسین۔ سارے آکھو نا، آکھو ہائے حسین۔ جیڑھے شرم کیتی بیٹھے ہو، اللہ دی قسم ہے، ادھ رات ویلے اٹھی ہے وضو کرݨ واسطے۔ آہدی ہے، میں ݙٹھے نور دیاں کرناں تنور اچوں ٻاہر پئیاں آندیاں۔ آہدی ہے، بھاویں میں اڳ ناہی بجھائی، شالا خیر ہووے۔ آہدی ہے میں ݙٹھے ہک نور دی الماری لتھی ہے، جیندے چوں ہک بی بی ٻاہر آئی ہے، جیندے ݙوہیں ہتھ باسط ہن۔ رو کے آہدی ہے، ماں صدق ونڄی، میݙا چن ٻچڑا۔ تے کیڑھی جاہ تے ماتم کریں، ݙیرے لائے نی کیوں دور بھیݨیں توں۔ آفرین بھائی، آفرین بھائی۔ نہیں، نہ، نہ۔ تینوں سائیں دا واسطہ ہے، اگر شیعہ سݙوائے میں غیرت مندو، اگر ہنج نہ آوی تاں وت سر جھکا کریں، متاں بندہ مجرم بݨ ونڄے۔ غیرت مندو، آہدی ہے کون ہے جیندے پتر دا نام عباس ہے؟ ماتم کر لویں جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ غیرت مندو، اکبر دے بابے دا سر تنور اچ ہے، جلدی نال تنور کولوں آئی ہے۔ بی بی نوں روندا ویکھ کے آہدی ہے، تنور توں تھال ہٹایم، جݙاں تھال دا ہٹݨا، ہک سر نظر آئے، جیندیاں سڄے دیاں زلفاں کھٻی ہن، کھٻے دیاں سڄی ہن۔ سر چا کے دھوڑ چھنڈکی ہے۔ کئی اڄاں شرم کیتی ٻیٹھن۔ ایہے لفظ میں راݨی پور آکھیے، لوک گھراں تک روندے ڳئے ہن۔ ممبر دی قسم ہے، دھوڑ چھنڈ کے آہدی ہے، کٹھا رہے خدا تا